نعرج الآن إلى حوارنا الثاني وموضوعنا راح نتحدث على الاجتماع الوزاري لتقييم الإجراءات المتخذة في إطار مكافحة وباء فيروس كورونا وتعزيز القدرات المؤسسات الاستشفائية من حيث أسرة الاستشفاء والإنعاش، بالإضافة إلى لقاء أيضا وزير الأول مع وزير التربية الوطنية للحديث عن بعض النقائص اللي كانت موجودة في البروتوكول الصحي والحديث عن البروتوكول الوقائي داخل المؤسسات التعليمية. بالإضافة إلى ذلك مشاهدينا راح نتحدث مع ضيفي في البلاطو على الوضعية العامة، رأيه في الوضعية العامة لكورونا، وأيضا ليه بعض الآراء بخصوص الدخول المدرسي والتلقيح ضد يعني الإنفلونزا الموسمية، وأيضا نتحدث عن لقاح كورونا. صباح الخير دكتور، رحب بالدكتور موالك يونس رئيس الجمعية الجزائرية للطب الداخلي. صباحك سعيد، شكرا على الحضور. السلام عليكم، شكرا على الاستضافة. قبل ما نبدأ نهضروا في الموضوع، أريد أن نترحم على أرواح الزملاء اللي توفوا بالمرض هذا نتاع كوفيد 19. Si je peux me permettre, mes condoléances aux familles de personnes, médecins qui sont proches, le docteur Jabbar Ramadan, le docteur Melboussi et le docteur Tayyib de l'Arbana Tirat. أما فيما يخص هذه الوباء نتاع كوفيد 19، دوك على بالنا باللي هذا مرض جديد. c'est une maladie émergente, c'est une maladie infectieuse, contagieuse, émergente, qui est due à un nouveau virus, le nouveau coronavirus SARS-CoV-2. هذا كي يكون مرض جديد ما نقدروش، ما عندناش إمكانيات باش نحاربوه facilement. Il faut adapter les mesures de lutte. Donc la riposte a été difficile parce que c'est une maladie dont on ne connaît pas le génie évolutif, on ne connaissait pas le virus, comment il fonctionne. On ne savait pas comment il tuait les malades. Par exemple, les complications emboliques, l'embolie pulmonaire, on ne savait pas. Par contre, on savait une chose, كنا نعرفوا حاجة كيفاش ينتشر هذا الفيروس، كيفاش ينتشر بزوج وسائل، بالهواء aéroporté. Ça suppose la proximité، يكون القرب. نعم. القرب. ou par la voie manuelle, par la voie manuportée, donc le contact. Donc, on a déduit les méthodes de prévention. Avec الوقاية كيفاش تكون، ما يلزمش يكون تقارب بين الناس. Donc, il faut des mesures de distanciation, donc les mesures barrières. ما يكونش تقارب، خاطر كل ما يكون واحد قريب للآخر اللي مريض قد تطلع le risque نتاع باش يعديه. Et il y a aussi donc, les mesures d'hygiène, l'hygiène des mains, du milieu, donc l'hygiène du milieu, les sols, les surfaces, les objets et le lavage des mains. وهذه وعلاش لازم هذه الوقاية هذه، لازم les mesures sanitaires هذو باش ما تكونش une contamination massive. خاطر على بالنا بلي قد ما يكون العدد نتاع الناس اللي يتعادوا قد ما يكون les formes sévères، يكونوا اللي تصراو لهم مشاكل ولازم لهم المستشفى. دونك هذا العدد يكبر والعدد اللي توفاو ثاني يكبر. كي يكون un nombre de contaminés, un nombre de malades important، il y a un risque de débordement des services de santé. كي يكون بزاف الناس اللي يتقاسوا، ممكن ما نقدروش كاع حتى في المستشفيات ما نقدروش نتحكموا في الوضعية، ما يقدروش كي يكون العدد كبير. دونك كونت il y a un nombre de contaminés important, il va y avoir un nombre de formes sévères important, donc il y a un risque de débordement. Et ما نقدروش نداووا كاع هذوك اللي راهم في خطر. نعم سي موالك، هل تشوف يعني الوضعيه العامه نتاع عدد الاصابات، يعني اللي كان اللي راهم في الجزائر وايضا الاصابات اللي رانا نسجلوا فيها يوميا والوضعيه نتاع المستشفيات، هل ترى تشوف انت انه المستشفيات تاعنا قادرين على انهم يتحملوا هذه لا سيتوياسيون؟ وي نقول لك حاجه، يعني سي با بور فير دو لا démagogie ni pour plaire aux autorités, mais force est de constater quand même qu'en Algérie, il y a un maillage en structure de santé. كاين المصالح الصحيه، كاين الحمد لله. Le problème, c'est d'optimiser les moyens et coordonner les moyens. Donc, il faut qu'il y ait de la coordination. يكون تنسيق بين المصالح الصحية. كي يكون سبيطار débordé، لازم يكون une régulation. لازم نعرفوا quelles sont les structures qui sont débordées, celles qui le sont moins، باش يكون une dispersion, un partage
des malades sur les structures qui ne sont pas surchargées. Donc, السبيطارات كاين الحمد لله وكاين الوسائل باش نعالجوا المرضى. L'essentiel c'est de ne pas dépasser nos moyens. ما لازمش الوضعيه تدينا الحاله وين ما نتحكموش في لا سيتوياسيون. نعم. راح يخلينا فقط نشوف نشوف ايضا سي عز الدين زروق معي عبر الهاتف. صباحك سعيد رئيس جمعية أولياء التلاميذ من البليدة. صباحك سعيد سيدي. البارح شفنا اجتماع الوزير الأول مع بعض الوزراء وأيضا الولاة من بينهم وزير التربية للحديث ربما عن ما يتعلق في سياق الوضع الصحي على مستوى المؤسسات المدرسية. اليوم أنتم كجمعية أولياء التلاميذ هل تروا أنه الأمر في المؤسسات التربوية يخدم مصلحة التلميذ أم لأنه كثير من الحديث كثر على أنه المدارس أصبحت خطيرة وفي نفس الوقت الوزارات المعنية وحتى الوزارة الأولى شفنا تصريحات الوزير الأول قال بأنه نحن لسنا أمام أو مجبرين على أننا نغلق المؤسسات التربوية. كيف ترى أنت ذلك؟ صباحك سعيد لك ولضيفك وللمشاهدين الكرام. بارك الله فيك أخي جودي. فيما يخص الدخول المدرسي او السنه الدراسيه اليوم راهي سنه دراسيه نجم نقولوا بانها الى حد هذه الساعه عاديه وخاصه ان التلاميذ لاحظنا بان هنالك تحكم والتزام بالكمامات وقضيه توزيع الزمني او تفويج التلاميذ كان مناسب لتحقيق التباعد بين التلاميذ. وهنالك التزام وهنالك كاين حتى اصداء جاءتنا بان بعض الاساتذه شافوا بان التحصيل التربوي بهذا العدد تاع التلاميذ يكون احسن. فقط انه على الاولياء يبقى على الاولياء انهم يساهموا من باب انهم توعيه ابنائهم والزامهم على ارتداء الكمامات وتحقيق التباعد الجسدي. الامر الثاني وهو ان على الاداره انها تفتح الابواب لجمعيه اولياء التلاميذ للمساهمه والمساعده في تحقيق هذا الامر وذلك طبعا تدعيمهم بالكمامات بمواد التعقيم وما الى ذلك. هذه الامور كلها خلات السنه الدراسيه الى حد الساعه لا باس بها وخاصه انه نجم نقول بانه ما كاش تغير طفيف في قضيه الحجم او المحتوى التربوي للتلاميذ. معناتها كان هنالك تخفيف وهذا التخفيف كان في صالح التلاميذ والاساتذه على حد سواء. نعم. يعني انت تشوف انه ربما يمكن تدارك الجانب الوقائي استاذ عز الدين؟ اكيد شوف المدرسه الامر الاول اخي جودي وهذا كلام هذا اقوله بكل مسؤوليه. معناتها توقيف الدراسه ماهوش في صالح الجزائريين. معناتها هذا الشيء معروف ماشي في صالح التلاميذ ماشي في صالح المدرسه الجزائريه. توقيف الدراسه لابد اننا نتعلم لازم نكونوا مواطنين حضاريين نتعلموا نعيشوا ونتعايشوا مع هذا الوباء. واش توقف المدرسه توقف الاسواق توقف معناتها حياه الناس مع صالح الناس راح تتعطل وبالتالي المدرسه هي لازم تعطي المثال. ونحيي صراحه الاساتذه نحيي اطارات التربيه عموما على وقوفهم الى جماعه التلاميذ وراهم يقوموا بالدور معناتها جبار. اولا الدور التربوي وثانيا الدور التوعوي. اذا لابد ان نتعلم كيفاش نتعايش مع هذا الوباء باذن الله. نتعلموا وهذا شوف سبحان الله. اذا لاحظت بان الاسيويون مثلا لما يصيبوا زكام بسيط معناتها الكمامه شيء عادي بالنسبه لهم في طيله ايام السنه ماشي حتى جاء الوباء. وبالتالي لابد اننا نتعلموا كيفاش ناخذوا الحيطه والحذر. طبعا ما كانش اللي حاب يرمي وليده الى التهلكه. نتمنى ذلك يكونوا في مستوى هذا التحدي. نعم نتمنى ذلك. شكرا لك سي عز الدين. على بالي الوقت دامنا. شكرا جزيلا لك على هذا التدخل لك. اذا نعود نرجع الى ضيفي في الاستوديو حتى ربما الموضوع لانه دائما يداهمنا الوقت. دكتور الوضعيه نتاع المدارس الان هل تشوف انت انه كثير من الناس يقول لك باللي لازم علينا نغلق المدارس؟ انت كطبيب يعني هل تشوف انه لازم نغلق المدارس؟ نولدي اذا حبيت على الوضع جينيرال السيتواسيون جينيرال.
on a constaté une chose depuis le début de l'épidémie. لاحظنا باللي كل ما يكون احترام التدابير sanitaires, كل ما يكون une décrue ينقص الوباء. Donc le respect des mesures sanitaires va amener à une décrue. Le relâchement va entraîner une reprise épidémique. Donc, c'est de façon cyclique, que ce soit des pics, qu'il s'agisse de pics, qu'il s'agisse de vagues, qu'il s'agisse d'épidémies, un variant du virus corona, un nouveau virus corona. Une chose est certaine, كدنا باللي عدم احترام les mesures sanitaires يدي انتشار الحالات. Donc, une reprise épidémique. Il y a une étude qui a été menée par des chercheurs de l'université d'Édimbourg en Écosse sur 131 pays où l'impact des mesures sanitaires sur la diminution du coefficient de reproduction du virus. Une personne, combien de personnes peut contaminer? On en a déduit que l'empêchement des événements publics, les regroupements, les célébrations, les meetings qui كونوش هادو ينقص le coefficient de reproduction du virus ou تنقص le nombre de contaminations. Ou ils se sont intéressés à l'école. Est-ce que l'école est un facteur de propagation? Ils en ont déduit que oui, mais ils n'ont pas fait le distinguo entre les établissements qui احترموا les mesures sanitaires et celles qui ne le font pas. Je pense, et j'appuie le propos de l'intervenant, que sous réserve du respect du protocole, les écoles pourront rester ouvertes. Il faut que les responsables du secteur s'investissent dans le respect du protocole sanitaire. À cette seule condition, l'école ne constituera pas un facteur de propagation de ce virus. نعم دكتور انا نعتذر منك لانه عامل الوقت على بالي الوقت داهمنا ورانا كليدا وقت يعني زملاء اخرين لكن انا وعد مني انه تكون معايا في موعد واحد اخر عن قريب ان شاء الله للحديث عن هذه النقاط باسهاب ويكون لك الوقت اكثر واكثر. دكتور موالك يونس بارك الله فيك. نعتذر منك مره اخرى، اكيد يوم السبت المقبل اكيد راح تكون معنا.